السلام عليكم يكون غلغاتكم تقاتلتي زمدب زي الشارع أبوستريك مشل زتحلالف نا يوق المدبي لو مدما نايتن ساي حيلي بزبل أرستي ناي لومي ملأختنا كم رئينا لومي ناي بويتانا نيسوس كريستوس نايتن ساي بعل نبعل له معلتي إسلازن غلغاتكم نعاكم نبيتسبكم روحس ناي بعل ناي بويتانا مدحانينا نيسوس كريستوس بعلي قبر لكم النابلكو أبي باس أوبر نقولاتنا نزي بعل ناي قويتانا مدحنا يسوع كريستوس دما قدس قالو بمنباب بمرأي دما كنجمرو دسي بلني لومي مبقسك في الصحفنا زخون أب قدماي قرنطوس معرف 15 كاب قصر حدا حساب قصري 15 زلو كفل الصحفيو كخون حبيرنا هنبوينا قدماي قرنطوس معرف 15 كاب قصر حدا حساب قصر 10 كم زيبل أحواتي نخونتو أمينكم انت زيكونكم كم تأنسب كلكم جيركم حسكم ما انت اللي غمسي إذن سبب كلكم اتقبلكم من عاوز أميعهم زلهم بقون اتدحنوا الوانجيل افلتكم الله إذا أنا تقبلكم قدمي كله نجيركم إيه كم تأتم صحفات زبلوه كريستوس ما انت حات عن موته تقبرخا كم تأتم صحفات زبلوه بسالسيت معالتون تنسئ نكيفا دحارون نتم عسرتو كلته ترعي دحريقو زبازعو كابتم كسعلوم زلو قريقهم قنا دك إسهم زلو كاب حمشت مئتن زبازعو أحوات بحان سأترعي دحريني أبقوب دحريق آن خلاتهم حواريات ترعي دحر خلاتهم دمان عيق قل عن زمسل ترعيني أنا سنتام حبر أملاك سلسة كوا من أسكولاتهم حواريات إيه أمبر حواريات سموكا بقو أيكونكم إتزلخوا وقنا بسأقا أملاك يزلخوا كاب كلاتهم زبزح دا أسعاركو أمبر إتن عيتو حابيس أقو كنتو أيكونن إتن مسا يزلو أسأقا أملاك دا أيمبر آني أيكونكو ونيلو أرياب أولوس أبزي سب قرنطس حفل لهم قدماي ملأت بفلاي معرف 15 بملؤ سفح كفل صحف وسيدو كاب حادث ساعة مودعتا انت نبيبكمو بزعبا نايسوس كريستوس سقلتن موتن تنسائون ايو ززارة كابزي كفل صحف انريو دما صحفات النات أقسى أولوس بزعبا ناي كريستوس يسوس تنسائي ناي تنسائي مستير كدلس كله نري بزعبا ناي تنسائي حيلي انتاي مخانو نتوم زعفا لهم نحدش كيدان أمنتي بابا حدا زرزيرو أسفعو كنوغروم كله إنا نرئيت معرف أسرت حمشتي كله أسئلنا اندحر أنبيوناي مبارك مزيل وان بفلاي أبتقصر سلستي إذا أنا تقبلكم وقدموا خلو نجيركم إلو كنتم أتم صحفات زبلوا كريستوس من انت حتان موت هيبل واو صحفات زبلكتو انت اندحر إلنا كريستوس من انت رؤسو زي كونسي من انت حتان كم زباته قد حتان كلنا إيو كريستوس أركن دانا ميتو أركن حادث عادق أقوى زموت من الباش أي متسأنا نخوين مخمياتو من الباش أركن تتصبو زقورلو إذا كمان من الباش زموت أي متسأنا نخوين أركن تسألعتو زموت جن منال كريستوس أركن فتوتي كون الميتو أركن تسألعتو ميتو حاد أن كلنا إيو أركن دانا ميتو صلعتو خلنا إيو أركن دانا ميتو سيدي زقرم عينت فقريو عن مسكال تقليس مالك كريستوس ما انت حات عن موته ما انت تصادق عن ايكونن ميتو
ምእንትቶም ዝሐጎስዎ ዘስመርዎ ዝተዓዘዝዎ ኣይኮነን መይቱ ምእንቲ ሓጣንዩ መይቱ ምእንቲ ሓጣንዩ ተሳቂዩ ምእንቲ ሓጣንዩ ሓዲግ ሰማይ ሓዲግ ምድሪ ተንጠልጢሉ ምእንቲ ሓጣን ደሙ ኣፍሲሱ ወዲ ሰብ ንጥፉእ ክደልን ቀድሐንን እምበር ንጻድቃን ደልዩ ኣይኮነን መጽዩ ይብለና ስለዚ ካብቲ ዝወደቕናዮ ቦታ ከተሳኣና ካብቲ ዝጠፋእናዮ ቦታ ከመልሰና ኢሉ ክርስቶስ ክብሩ ገዲፉ ናብ ምድሪ ወሪዱ ሰብ ኮይኑ ይብል መልክዕ ባርያ ወሰደ ይብል ብክንዲ ዝዓክል መጠን እዩ ርእሱ ኣዋሪዱ ይብል ምእንቲ ሓጣን ድማ መይቱ ዘገርም ፍቅሪ ናይ ኣምላኽ ዝተገልጸሉ ቦታ እምበኣር መስቀል ዘገርም ዓይነት ፍቅሪ ልዕሊ ኣእምሮ ናይ ሰብ ዝኾነ ክትርድኦ ዘጸግመካ ፍቅሪ ዝተገልጸሉ ቦታ መስቀል እዩ ድማ ስለይ ስለኺ ስለ ካልኦት ኣይኮነን ስለ ብዘላ ዓለም እዩ ኢየሱስ ኣብ መስቀል መይቱ ጥራይ ኣይኮነን ከምቶም ጽዕፋት ዝብልዎ ድማ ተቐቢሩ እዩ ተቐቢሩ ጥራይ ኣይኮነን መይቱ ተቐቢሩ ኣይተረፈን ብዙሓት መይቶም ኣብ መቃብር ምስ ወረዱ ኣይተስኡን ተቐቢሮም እዮም ተሪፎም እዚ ማለት ንሓይሊ ሞት ድስዕሮ ይተረክበን ማንም ሰብ ካብ ኣዳም ካብ ተቀዳማይ ሰብኣይ ጀሚርካ ኩሎም እቶም ናይ ብሉይ ኪዳን ኣቦታትን ነቢያትን ዋላ እንተኾኑ ምስመቱ መይቶም እዮም ተሪፎም ካብ መቃብር ዝተስአ የለን ንሓይሊ ሞት ክስዕሮ ዝኸኣለ ማንም ኣይተረክበን ኢየሱስ ክርስቶስ ግን መይቱ ጥራይ ኣይተረፈን ከምቶም ጽዕፋት ዝብልዎ ጽዕፋት እናጠቐሰዩ ደጋጊሙ ዝዛረብ ዘሎ እንታይ ብሳልሰይቲ መዓልቲ ድሕሪ 3 መዓልቲ ክርስቶስ ካብ ሙታን ተሲኡ ሞት ኣጽኒዑ ክሕዞ ስለ ዘይከኣለ እዮም እኮ ኢሎም ሓዋርያት ጴጥሮስ ድሕሪ ምውራድ መንፈስ ቅዱስ ኣብ ጉራራት ካልኣይ ምዕራፍ ንትእኩብ ህዝቢ ወንጌል ክሰብከሉ ከሎ ዝበሎ ነገር እንታይ ሞት ኣጽኒዑ ክሕዞ ስለ ዘይከኣለ ስለዚ ንዝሞቱ ዘበሉ ኩሎም ሞት ኣጽኒዑ ስለ ዝሓዞም ፈጺሞም ካብ መቃብር ዝተስኡ የለውን ንምንታይ ንሓይሊ ሞት ክስዕርዎ ይከኣሉ ንኢየሱስ ክርስቶስ ግን ሞት ኣጽኒዑ ክሕዞ ስለ ዘይከኣለ ኣምላኽ ማእሰር ሞት ፈቲሑ ኣተሲእዎ ኢሉ ማእሰር ሞት ፈቲሑ እንታይ ገይርዎ ኣተሲእዎ እዩ መን ኣምላኽ ከመይ ገይሩ ኢየሱስ ክርስቶስ ኣተሲእዎ ተልና ብናይ ትንሳኤ መንፈስ ገይሩ ኣተሲእዎ ልክዕ ከምቲ ጳውሎስ ኣብ ሮሜ 8 ምዕራፍ ዝበሎ እቲ ኢየሱስ ክርስቶስ ካብ ሙታን ዘተስኦ መንፈስ ይብል መን ተሲእዎ እቲ ኢየሱስ ክርስቶስ ካብ ሙታን ዘተስኦ መንፈስ ቅዱስ ኣባኻትኩም ሓዲሩ እንድሕር ኣሎ ንሱ እቲ ኢየሱስ ክርስቶስ ካብ ሙታን ዘተስኦ መንፈስ ንዝመዋዕተ ስጋኹም ህያው ክገብሮ እዩ ይብል ንምንታይ ሓይሊ ኣለዎ ትዛዓበየ ናይ ኣምላኽ ሓይሊ ተገልጸሉ ቦታ ኢየሱስ ክርስቶስ ካብ ሙታን ከተስእ ከሎ እግዚአብሔር ዓለማት ክፈጥር ከሎ ይኮነን ዝዓበየ ሓይሉ ገሊጹ እግዚአብሔር ዝዓበየ ሓይሉ ዝገለጾ ንወዱን ኢየሱስ ክርስቶስ ካብ ሞት ከተስኦ ከሎ እዩ ብናይ ትንሳኤ ሓይሊ ማእሰር ሞት ፈቲሑ ኣተሲእዎ ይብል ሽም እግዚአብሔር ዝተባረኸ ይኹን እዚ ናይ ትንሳኤ መንፈስ ድማ ሎሚ ኣብ ህይወትካ ድሰርሕ እዩ ሎሚ ኣብ ህይወት ነፍሲ ወከፍና ድሰርሕ እዩ ህያው እዩ ንዘለዓለም ዳዓይ ድሰርሕ እዩ እዚ ናይ ትንሳኤ መንፈስ ኣባኻትኩም ሓዲሩሎ ኢሉ ጳውሎስ ኣባኻትኩም ሓዲሩሎ ኢሉ ንሰብ ሮሜንቶም ንሓድሽ ኪዳን ኣመንቲ ኣብኦም ሓዲሩ ዘሎ መንፈስ ዝዓይ ዝሰርሕ ህያው ዝገብር ዝፈውስ ዘድሕን ዘናድፍ ናይ ትንሳኤ መንፈስ ከም ዝተቐበሉ ይነግሮም ክብርን እግዚአብሔር ሰለስቶም ጽዕፋት እንታይ ዝምስክሩ ቶም ጽዕፋት ኢየሱስ መይቱ ከም ዘይተረፈ እኳ ደኣ ድሕሪ 3 መዓልቲ ከምቶም ጽዕፋት ዝብልዎ ካብ ሞት
كم زتسئم دزاربو تسيو ترايكون مستسئ رؤسو هياو كم زخوني نتم دك مزامورتو تجلس اللهم ما تسئرو خمستسئ دعرة سائيو نربع معلت زأكل عبز تفعل عليه بوتا عبز تفعل عليه جيزي كم زتنسئ نتم صعب وزن وربك أربع دك مزامرتو ها ترى يوميو سادي كم زتنسئ ني عين مسخاخر نيروم يوم ني عين مسخاخر دعرة سائيو مسؤوز بلعو مسؤوز ستيو زتعزسو زجبطو هياو كم زبده خمستان سئ زرقاقصو ناي عين مسخاخر بوزحات سبات نيروم يوم سازنا يسوس كريستوس تنسئ بوزح مسكر زترقاقص ايمان بوزحات ناي عين مسخاخر ريوم يوم تسيو تراي إلو سو عيبلن كم زتسئسي بوزحات دك مزامرتي ريوم يوم ابز صحف كان تايبلالو تنسئ مسبله نيكيفا ترايو يبل نيكيفا مالت ني بيتروس انتاي ترايو سازي كابتم ني عين مسخاخر حاده كيفايو بيتروسيو كم زتسئ دهرتن سايو زرعايو سب مسكر زغون سب كيفايو دحر نتم 10 تقلته حوارياتون اندغنا ترايو نتم مجمريا تصوعوا حواريات اتغنشن زبحالو مسؤو 3 عامات فرقان زغبرو زمهارم زغلغلوم ترين زغبروم زعطقوم حواريات دما كم زتسئ ترايومي سازن سو تم 10 تقلته حوارياتون ني عيني مسخاخر يومي زبلنا زلو باولوس دحري دما زبزعو كابتم كسعلومي قاليهم جنادك اسم زلو كم 500 زبزعو احوات بحنسا ترايب فزي كابتم صعبو زنبرو بزعدك مزامرتي نلعل 500 زخونو دك مزامرت نسو هياو كم زخونه ترايون امنغو ات 4 معلت امنغو تنسعيون ارغوتن 4 معلتي امنغو تنسعيون ارغوتن سازي يسوس كريستوس كابتن سالو غزي دهر 4 معلتي عريغون سماي ابدبر زيتي قدمن عرابو دهر تنسعيون اوش 4 معلتي نلعل 500 دك مزامرتي هياو كم زخونه مايتو كم زي ترفه نموت سعرو 5 ساعه ترايومي سازي بزعات مسخاخر يوم كيف اطراي زي كره طب 10 تقلت حواريات طراي زي كون لا 5 دق مزامرتي ترايومي سازي بزحاتني عين مسخاخر يوم زلو دعريو نياقو ترايو ياقوب دما نايتانا يرسالين بيت كريستيان مرحي زنبري سازي نياقوب ترايو قبل كله ياقوب حدا ازفلت مرحي وكان انا يتا ابير ساليم زنبرت بيت كريستيان مرحي سلازي نبر نياقوبون ترايو ايلو زئمن نغريو باولوس انتي زغبر زلو ززارب زلو سازي بوزحات مسخاخر نا يسوس كريستوس تنسئ انتي كوينيو ترغاغيصو ايو داريو خان كلاتهم حواريات ترايو سازي كلهم حواريات يسوس كريستوس كاموت كمزتنسئ ريومو يوم دار كلاتهم دما نعي قلع نزمسل تراين إلو بيجيرو دار كلاتهم إلو نعي قلع نزمسل أما ودعتا تراينيو إلو أولس لقى زعرسو مسكر كله نري كم زفلت إز أولس كاتم 10 تقلته حوالات اتغنشل أيكونا يسوس كريستوس بسقى أمدرنا قلقل خلنا محار خلو مسؤول زنبري أيكونا أولس دحرتن سايوز أمن سبي يسوس كريستوس كاموتان مستنسئ دحر نوع جيزي زأمن سبي تام حبر مستتقلت تاني يرسال بيت كريستيان دما ونجيل أبوزع بوتادات الناس فعت كلا
ኣብ ግብራርያ ተሻዓይ ምዕራፍ ከባቢኡ ሳውል ዝበሃል ጎበዝ ወይ ድማ ጳውሎስ ጎይታ ኣብ መገዲ ደማስቆ ዝተገልጸሉ ነቶም ወንጌል ዝኣመኑ ኣመንቲ እናሳደደ እንከሎ ና ኣብ ደማስቆ ኣብ መገዲ ብጸዳል ብርሃን ካብ ፀሓይ ብዝደምቕ ብርሃን ኣብ መገዲ ጎይታ ከም ዝተገልጸሉ እሞ ጳውሎስ ድማ መኒኻ ንስኻ ምስ በሎ እቲ ንስኻ ተሳድዶ ዘለኻ ኢየሱስ ናዝራዊ ኢሉ ገዛ ርእሱ ከም ዝገለጸሉ እሞ ብኡ ከም ዝኣመነ ካብታ መዓልቲ እቲኣ ድማ ክሕዶ ዘይክእል ዓሉ ዘይብሎ ዲቫይን ኢንካውንተር መለኮታዊ ምትንካፍ ኣብ ህይወቱ ስለ ዝረኸበ ነቲ ዘሳድዶ ዝነበረ ጎይታ ነቲ ዘሳድዶ ዝነበረ ወንጌል ክሰብኮ ጥራይ ዘይኮነ ክነብረሉ ጥራይ ዘይኮነ ክሞተሉ ክሳዕ መጨረሽታ ዋጋ ክኸፍለሉ ዝኸኣለ ንምንታይ ዓሉ ዘይብሎ መለኮታዊ ብርሃን ኣብ ህይወቱ ስለ ዝበርሀ ንወዱ ኣባይ ክገልጾ ምስ ፈተወ ኢሉ ወዲ ኢየሱስ ክርስቶስ እኳ ኣብ ህይወቱ ኣምላኽ ከም ዝገለጾ ስለዚ ብመን ከም ዝኣመነ ከም ዝፈለጠ ዘገልግሎ ጎይታ ርግጽነት ዘለዎ ከም ዝኾነ ብመን ከም ዝኣመንኩ ይፈልጥ እናበለ ክሳዕ ሞት ክሳዕ መጨረሽታ ንተገልጸሉ ጎይታ ከም ዘገልግሎ ኢና እግዚአብሔር ቃል ዝዛረበ ስለዚ ናይ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ትንሣኤ ርግጽ ሎሙን ኣብ ህይወትና ህያዊ ንምንታይ እቲ ኢየሱስ ክርስቶስ ካብ ሙታን ዘተስኦ መንፈስ እዩ ኣባና ሓዲሩ ዘሎ ኣብ ኣመንቲ ሓዲሩ ዘሎ ኣብቶም ብስም ኢየሱስ ክርስቶስ ኣሚኖም ዳግም ዝተወልዱ ኣመንቲ ኣብ ውሽጦም ዘሎ መንፈስ እዚ ሓይሊ እዚ እዩ እቲ ማዕለያ ዘይብሉ ሓይሊ ኢየሱስ ክርስቶስ ካብ ሙታን ዘተስኦ መንፈስ እቲ ዝዓይት ዝሰርሕ ንሙታን ህይወት ዝህብ ንዝደረቀ ዘለምልም ንዝዓመበ ዝፈወስ ንዝተኣስረ ዝፈጥሕ ህያው መንፈስ እዩ ኣብ ውሽጥና ሓዲሩ ዘሎ ራእዩ ናይ እግዚአብሔር ቃል ክዛረበና ከሎ ኣብ ፊልጵስ ሳልሳይ ምዕራፍ ቁጽር 11 ጳውሎስ ዝምነዮ ዝነበረ ነገር ናይ መጨረሽታ ድልየቱ ክዛረብ ከሎ ናብ ትንሣኤ ሙታት እንተርከብኩ ኢለ ናፍቆቱ ጽምዓቱ ሓረቱ ቅንዓቱ ኣብ ህይወቱ ክኾነሉ ዝደሊ ነገር ዝምነዮ ነገር እንተነበረ ናይ ትንሣኤ ሓይሊ ክለማመድ ናብ ትንሣኤ ሙታት እንተርከብኩ ኢለ ንዕኡን ሓይሊ ትንሣኤኡን ሕብረት መኮርኡን ምእንታን ክፈልጥ ይጎይለሁ ዋው ጽምዓቱ ድልየቱ በሃጉ ሓረርትኡ ጸሎቱ ኣብ ህይወት ዘመኑ ሁሉ እንታይ ነይሩ እንድሕር ኢልና ንዕኡን ማለት ንክርስቶስ ሓይሊ ትንሣኤኡን ሕብረት መኮርኡን ምእንቲ ክፈልጥ ኢለ ዝዋዩ ዘለኹ ኣብ ህይወትና ክግለጽ ዘለዎ ሓይሊ እዚ ሓይሊ እዚ እዩ ኣብ ህይወትና ክበርህ ዘለዎ ብርሃን እዚ ብርሃን እዚ እዩ ህይወትና ክትንከፈሉ ዘለዎ ምትንካፍ በዚ ናይ ትንሣኤ ሓይሊ ሎሚ ታሪክ ዘይኮነ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ትንሣኤ ብታሪክ መልክዕ ጥራይ ክንርድኦ ዘይኮነስ ህያው ከም ዝኾነ ሎሙን ኣብ ህይወትና ከም ዝዓይ ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎሙን ንዘለዓለምን ንሱ እዩ ተባሂሉ ከም ተጻሕፈ ጉልበቱ ሓይሉ ስልጣኑ ሎሙን ድሰርሕ እንደዓይን ድልውጥን ስለ ዝኾነ ሎሚ እዚ ናይ ትንሣኤ ሓይሊ ይተንኩፍኩም ንዝመተ ነገርኩም ህያው ይግበሩ መቕናዕ ንዘልዮ የቕናዕ ፈውስ ንዘልዮ ድማ ይፈውስ መስተኻኻል ንዘልዮ የስተኻኽሉ እዚ ናይ ትንሣኤ ጉልበት ኣብ ህይወትኩም ትንሣኤ ሒዙ ይምጻእ በዚ ቃል እዚ ሎሚ እግዚአብሔር ንህይወትና ክዛረቦ ፈቲ ኣሎ ሽም እግዚአብሔር ዝተባረከ ይኹን ንዓናውን ከምኡ ይኹነልና ንዕኡን ሓይሊ ትንሣኤውን ሕብረት መኮርኡን ምእንታን ክንፈልጥ እግዚአብሔር መንፈሳዊ ይዕንትና ይብርሃዩ ክብር ንጎይታ ይኹን ናይ ሎም መልእኽትና ኣብዚ ወዲእና ኣለና ስለዚ በዚ መንፈስ እዚ ንውሕዳት ደቃይቅ ክንጽሊና ብእውነት እዚ ናይ ትንሣኤ መንፈስ ክትንክፈልና ሎሙን ህያው እቲ ኢየሱስ ክርስቶስ ካብ ሙታን ዘተስኦ መንፈስ ኣባና ኣሎ ብሽም ኢየሱስ ክርስቶስ ይጽልሎ ሓይሊ እግዚአብሔር ኣብ ህይወትኩም ይሕለፍ እቲ ኢየሱስ ክርስቶስ ካብ ሙታን ዘተስኦ መንፈስ ኣባጋትኩም ሓዲሩ እንተሎ ንሱ
نتموات سجاهم هياو كجبرو يصحف يمو متسعزل ليو نجر بقوي ثاب يسوع سم أبي واتكم يتسع بذنا يتمسع معلتي مالكا جو كاتيا متسعزل ليو نجر بيسوع سم أبي واتكم كتسأل لهم فوس نزل ليو نجر يفوس معراي زليو يتعرى محدث زليو يتحدث منفساوي أنتم أجزي أبهير يبرهايو منفساو أزانكم أجزي أبهير يخفطوا نايتن سائر قلبت أبهي واتكم ينكساس أجزي أبهير بقالي يسنكفكم بمنفسو دما يملأهم أبهي واتكم دما محدثن هيوثن خون اسأل الله بإيسوس كريستوس يا اسم آمين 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 كبر نقول يتايخون نايلوم الأختنا أبزي ودينا لنا حدا متنبهتا ألني لومي دما أزيو أقدس زغوني نقول خاتكم بسرات ألني نسو دما شادشاي زوريا ناي الشاداي بايبل ترين سنتر تمرتي زجمرلو اوان سلازغوني مزغبا ازي سومن ازي جميرنا ألنا كم زفلت أب الشاداي بايبل ترين سنتر نزحالفه حمشت عمتات حمشت زورياتات مهرنا لنا سلازي أبزي بيت تمرتزي كاب أفريقيا كاب أغلاي مبرا كاب أوروبا كاب أستراليا كاب أمريكا كاب كندا كاب كله تفعل عليك في العلامات بوز حتى محارو مسيوم أبزيز حلف حمشت زورياتات تمهيرهم الجون أب حمشت زوريا توصني وانا تريفوم قالو جراجويت كجورو سازي بدمر أبزي زحلف حمشت زورياتات لالشحن 350 تمهارو أبزي بيت تمرتزي مسيوم تمهيرهم لذي زيابي يرسلنا ينقرنا قبر إن تولدنا بقالو جيرو نعروس وبقالو جيرو نحدثو بقالو جيرو نعبيو بقالو جيرو بزي أبهير النافوسو يو زلو نايزي أكال إذا نايزي بركة إذا دما نحنا تغافلتي كنكون لومي بتارانا نقدم علينا أب عمت حدا جزيت رأينا مزقبا نقبر سازي مزقبا سلا تجمر إيه حبركم زلخو ناي حدا عمت ناي مسحف قدوس تمرتي هوتكم زلوت منفسكم زبرت أأمركم زحدث نابق زي أبهير زقربكم عزيو وسان زغوني سلطناتات إنا أوشت حدا عمت نوس بوزحات محارو مسيوم تلويتهم يعني بوزحات محارو مسكرنت سمعنا هنا زي أبهير أبهيوتهم أو أقلقلتهم أبنا برهم بوزح سنة ينقر جيرو لهم زي أبهير بقالي إنهزبو زفوسن زبرتأن زهيل سازي زعمت زي أيحلفكم زعمت حلفكم ما تكونوا تقول لهم زعمت زين تراهم يقول شاد شاي زوري عينا نمهر زلنا أب شاد شاي زوري مسحهم نحد عمتنا مسحف قدس بيت مرتك معارو بتعمي إيه كتبوا عكم زدلي أبزي سنبت سمنا ومن اختت رأينا نقبل أبو جنا جزي وسيدنا عزي أقدس زغوني أبنائك قالوا مسرت نيوتنا زسرت سفحت تمرتات إنا نمهر نايز بركة تغافل تكونوا قدمكم دلي أبصمن حدا جزي ترأيو وتكلاس لايف يو زمهر أمن وصوكف كلاس لازم لايفين إحنا نمهرو ساعات دما نثوم أوروبان أفريقيا ما أخلا إما برا أزولهم بناتكم تايم زون إنا نمهر سلازم موتشو ساعاتيو نثوم أمريكان كندا أستراليا أزولهم دما بناتكم تايم زون إنا نمهر نقول لاتكم موتشو ساعاتيو اتم مزجب اللينك أبزي ناي كومنت سيكشن اتلينك نقفلكم إنا نت اللينك مستوكم نابناتنا ويب سايت يو زوصدكم نابناتنا ويب سايت مسوصدكم ات ويب سايتنا نزي إزمسل تالينك مستوكم نابز ويب سايت كتوصدكم يا نزي سكرول مسجبركم أبتت عاتي ساين أب ناو زبل علو نتا ساين أب ناو تبل دلا زابولو ساين أب ناو تبل مستوكم حنتن اشتي فورم ختم سألكم يا نزان اشتي فورم شمكم زلكم مو بوتا سرق أزركم يأتيكم نزان اشتي إيميلكم يأتيكم مسمال أخوما ساميت كريت أكاونت زبلالو أكاونت كريت جبرو أو نتا كريت أكاونت أو وايهم كريت أكاونت جبرو بو تحابريتهم نابانا كمسيو كابزي كاب أمريكا زلو أوفيسنا دما دويلهم كونتاكت قبرهم يم بسعبات بيت تمرتي سفي مجلس خبركم يم حطتات لكم دما حطتاتكم كمل سلكم
يوم بز ملكعنا كنمزجب النخل سلازي ناي واتساب قصر سلكهم تتقاموا بتغكل قصر سلكهم كايزو دويلنا نانتان كنرخبكم تغكل ايميلكم دما صحافيهم كترخبونا تدليهم حتات تدليكم كتحاتو تدليكم دما كابت زلكم موبوتا ني امريكا مأثوي غيركم اب 310 شمونت 4 شمونت 0 اندحر دويلكم كترخبونا تقوليهم ملأختي تقديفكم دما تمليسهم كدول لكم يوم ني امريكا مأثوي غيركم 310 شمونت 4 شمونت 0 دويلكم ملء حبريتا بزعبات بيت تمرتي كترخبو تقوليهم ويتاي باركم ازي ملأخت ازي ناب كله كبصح شر نغبر رينا بزي سمناوي مدب تباركوا لكم لايك غبروا سبسكرايب زي غبرنا لما سبسكرايب نغبر سمناو حدش ملأختي كمصنا ويتا بزي باركم بروخاتي